که مطلب باید جامعه از مو از ای چیز باخبر باشد. د بی‌خبری از مو یگو اوتر کار سر زد نشنه که مو اور طرف خو کسته متوجه کنی یا که اور غلط، اما خطره را که غلط بفهمی هم امی یک کلان خطره، یعنی یک چیز بود. لیکن جهت یک سوال شما که کامیاب، د خیال ما از 2003 ای کسته د منی پبلک آمد کتاب، از او بعد هم که ما فیدبک گرفتم، مطلب ما همیتر محسوس می‌کردم که کس کنوینس نشده بود. د شروع کنوینس نشده بود. بعدا استه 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 استه، یعنی مطلب شده می‌تنه 7 سال، 8 سال بعد مردم قد از ما قاطی اگری می‌کرد که واقعا شما که او موقف را که اختیار کرده بودین مابین کتاب، او درست بوده. لیکن د شروع کنوینس نموشدن، هرچی که چیز موکدن موگفتن نه، امو چونکه سابق سوچ بود، امو سوچ اونا ره چیز کده بود ذهن شی ره. خو تو قدر تو ازی که موضوع امروز نیز مو کسته اسامه و رای عامه کتاب استه و امی رقم انترنشنل سیاست، دهشتگردی، دیگر ازی کسته تو رای از مو چرخ مخوره. بهرحال مونم سون دوری یک بریک، یک نوربند بیت، بلدی تمام شو میلیم، از او پس کسته مو شمو تو رای پیش موریم. مونم سون دوری یک نوربند بیت. مچید TV. دل ما بی‌قراره، که دل ما بی‌قراره، کجا موری که موری، کجا موری که موری، تو دیده انتظاره، تو دیده انتظاره، که دل ما بی‌قراره، تو دیده انتظاره، که دل ما پر شراره، که عشقت ماندگاره، که عشقت ماندگاره. زمینای خدا را گل بکارم که یار مه میه و دل بی‌قرارم. زمینای خدا را گل بکارم که یار مه میه و دل بی‌قرارم. بشینم سر رای شی تا بیاید، پیشی پای شی دل خو ره گذارم. بشینم سر رای شی تا بیاید، پیشی پای شی دل خو ره گذارم. بیا سر شیم، سر شیم، بیا سر شیم، سر شیم، که دل ما بی‌قراره، که دل ما بی‌قراره. کجا موری که موری، کجا موری که موری، تو دیده انتظاره، تو دیده انتظاره، که دل ما بی‌قراره، تو دیده انتظاره، که دل ما پر شراره، که عشقت ماندگاره، که عشقت ماندگاره. همو روزی سفر کردم ز بامیان، به دل مه منده بود آرزو و آرمان. همو روزی سفر کردم ز بامیان، به دل مه منده بود آرزو و آرمان. قسم میدم تو را به عشق پاک خو، توکل مرا کو قد خدا جان. قسم میدم تو را به عشق پاک خو، توکل مرا کو قد خدا جان. بیا سر شیم، سر شیم، بیا سر شیم، سر شیم، که دل ما بی‌قراره، که دل ما بی‌قراره. کجا موری که موری، کجا موری که موری، تو دیده انتظاره، تو دیده انتظاره، که دل ما بی‌قراره، تو دیده انتظاره، که دل ما پر شراره، که عشقت ماندگاره، که عشقت ماندگاره، که عشقت ماندگاره، که عشقت ماندگاره، که عشقت ماندگاره. جمشید TV. ما نشنیم که تو اگر قدر شما یک کره دیگم د برنامه آزرگی، ما ترگوشم قادر نایل و امی رقم امروز میموی از مو است رحمت الله هزاره، یک نوشتگر است، یک تحلیلگر و تجزیه نگار. دیگه توری از مو بودک د باره بین الاقوامی صورتحال که بعد از 9/11 وقت که د منی دنیا سیاست ها بدل موشه، وقتی که پالیسی های مختلف ممالک بدل موشه، د ازو حواله کسته چون د منی کتاب رحمت الله هزاره صاحب تذکره ازی استه، مونیم سنده ورزو. رحمت صاحب، شمو برای تو اگر قدر توری از مو امی ره بگین که 9/11 بعد کسته مو میگرنیم که پالیسی ها بدل موشه، مختلف ممالک مجبور که پالیسی ها بدل کنه و یک تروریزم کسته، اصطلاح تروریزم یا لفظ دهشتگردی کسته د وجود مایا، د لپیټ ازو کسته بسیاری ممالک و زیادتر مسلمان ممالک مایا. د منی ازی کسته امریکا که اگو اقدام مونه، از توسط میڈیای خو یا از توسط خارجه پالیسی های خو اونا کسته کامیاب موشه که اگو رقم دکلیر کنه که دهشتگردی وجود دره و ای دهشتگردی از طور اسامه بن لادن یا از القاعده یا از طور مسلمان ها موشه. شمو کسته د ازی حواله چیز موگین که ای پس پشت 9/11 واقعه کسته چه رقم دستا بود، رای عامه چیز استه و شمو کسته چقدر د حقیقت رسندین خود خوره و بیزو کسته امی گویگیری که شده که القاعده و اسامه بن لادن و امی رقم دهشتگردی مسلمان، د ازی حواله کسته نظر شمو چیست؟ بنیادی طور پر ما فکر مونم که وقتی که 9/11 واقعه رونما شد، منی ټیم صدر بوش، بوش جونیئر که جارج بوش، منی ټیم و ادمنستریشن ازو کسته زیاده تر نفرایی بود که او از نیوکانز تعلق داشت. یک تینک تانک د امریکا است که اونا قدامت پسند و بسیار امیتر ریجیډ شمار موشه. امیتر اوگنا القاعده را ریجیډ موگن، القاعده اوگنا را ریجیډ موگن. فرض منی امزی هر دو کسته اصل میں چیز پیدا موشنه، کنفرنټیشن. و ای موگه ما اور کسته شکست بدم، او موگه ما ایر شکست بدم. آلی مطلب اگر سیل کنی پیش القاعده یک استراتژی است، جنگی حکمت عملی که اور موگه غیر روایتی. مطلب غیر روایتی، تو نه یگو یونیفارم داره، نه تو کسته شناخت داره، نه یگو رسمیت داره، هیچ چیز نداره. فقط تو کسته پټکی موری بسیار د خفیه طریقه امو کار خور د یگو ملک پیشرفته ایتر انجام میدی که او منی مردم از اونا بسیار امیتر احساس عدم تحفظ زیاد شده. اور ای خو استراتژی از القاعده و اسامه. د مقابل ازی امریکی سوسایټی و امریکی حکومت ایتر نیه. او حیران بود که مطلب یک غیر روایتی جنگ را ما چی نمونه پیش ببرم. فرض منی مو خو همیشه که ټریننگ داده نفرای خوره رسمی بوده. رسمی بوده، روی بروی کسته مو یونیفارم ازور خبر داره، مو جای جگه ازور خبر داره، مو هر دفعه که چونکه آزاد معاشره بسیار اونجی کسته حقوق انسانی را، حقوق بشر را کسته اوگنا احترام شی مونه. هر دفعه که اوگنا یگو جای اٹیک موکد بری القاعده و د بدله ازو یا دمو اٹیک وقتی که کولیټرل ډیمیج موشد، فرض منی اوگنا می‌زد یک شخص ره، قد ازو قاطی نوع دیگه هم کسته او عام شهری. د بری ازو او قدر اینجی شور شور نموشد د منی ایشین کنټریز که ترقی پذیر ملک گفته موشنه. ازی زیاد کسته د ډیولپډ کنټریز، ترقی یافته ملکایی که حقوق بشر بسیار احترام مونه، اونجی بسیار زیاد. و ای برای خود امریکا و امو نیوکانز که اصل میں مابین ازی هر دو جنگ بودک، برای از نیوکانز بسیار مشکلات پیدا کد. حتی ایقدر مشکلات پیدا کد که شمو ازی اندازه کنین که منی بوش ادمنستریشن هرچی نیوکانز بود آهسته آهسته شکست خورده پوسټای خو ایله داد. چیزی تو امو نایب وزیر دفاع ازور کسته، ولفویتز، امو آخری نام شی د یاد مایه. خدا چیز، دونالد رامسفیلد وزیر دفاع شی. امیتر منی امزو قریبی بوش ادمنستریشن را که میچلاندک، امو نفرا آهسته آهسته کسته از وقت پیشتر امو چیزای خور کسته، عهدای خور استعفا داد و ترک کدک. و ایره یک غیر، به حیثیت امپارشل، یعنی انالیست کسته، تجزیه نگارا، او موگه که مطلب امونا شکست خورد. خب.